ادا ڳالهه ٻڌ سليم. جي. مال ٻار جو حوال ڏي ٺيڪ ٺاڪ آ؟ مال ٺيڪ آ صفا. هي ڇو ٻئي کولي ڇڏيا ٿي؟ اهي گولن جو ڪم آ سائين. معنيٰ مزورن کولي ڇڏيا آهن؟ ها ها مزور يلو. پوء تون منشي ڇا جو آ ڀلا مال کي سنڀار ته سهي نه اهي تون هاڻي ڳالهه ٻڌ. هاڻي هر ڪو پنهنجو ڪري ٿو ڀڄي وڃن. هاڻي ڳالهه ٻڌ منهنجو. ها. هاڻي تون هي کولي ڇڏيا آهن. هاڻي الله نه ڪري هتان اهي گهٽي وتيون مينهون هليا وڃن ته پوء ته معنيٰ اسان جو ته کانو خراب ٿيندو نه. ٿيندو ضرور ٿيندو نه. پوء ٿي ضرور ٿيندو معنيٰ تون راضي آهين ڇا انهي ۾؟ نه گوالن کي ڇا ڪيون وڙهون گوالن کي. ها تون منشي آهين نه پوء تون گوالن کي. منشي ته اسان چوندا بس ٿي ويٺا آهيون چئو مال سڄو کلو. هاڻي ڳالهه ٻڌ. هاڻي الله خير ڪري هي پلاٽ ۾ به ڀراء ڪرائينداسي. هن کي وڏو ڪري هيڏي سڄا. هن کي وڏو ڪري ٺاراهينداسي مٿي ڪري. پوء هتي کرلي به ٺاراهينداسي ڇپرو به ٺاراهينداسي. هتي ٻاهر جو ٻاهر ڏوهائي ڪرن جيئن گوالا. ها نه؟ ها باقي مال ٻال جو خيال هجي گوالن جو به خيال هجي ماني ٿورو گهٽ ڏي چنڊن کي گهڻو ماني کارائين ٿو هلي ڇا ننڊ مان ئي نٿا اٿن نڀاڳ. مينهن کي جامان هي پوء وڃي ڦرن کي به جام. ڪڏهن آيا هو ڳوٺ مان؟ اڄ آيو آهيان ها خير خير آ سڌو آ مالڪ. نمبر تون يڪو بند لڳو پيو آ پڻهين نمبر يار موبائل گم ٿي ويو آ. نمبر سيٺ پئسا ڪوئي ڏي ئي ڪونه ٿو موبائل پڻهين پريشان پڻهين چي پئسا سيٺ کان ورتيون آ گهر اچ شادي ڪر متان نه مائي نه ٻيا وٺي وڃنئي. سيٺ پئسا ڏي ئي نٿو هاڻي وٺان ٿو بيٺو آ ٻاهر. ڪي بهت اچي يار. يار ڇا ڪيون هاڻي. سلام عليڪم. هي چنڊو اچي ويو ٿي. وعليڪم السلام. هي هي. چنڊو ٿي. چنڊو آ. سفر ڪر چنڊو ئي ٿي. پوء تون هن کي ڇو به آيو مون کي چئبو ته ڀلو ماڻهو. پئجي ويو يار. هيڏي ٻيو ڪم ڪار آهي ڇا ڪو؟ پئسا ڏي وا شادي آ منهنجو. شادي ڪندين؟ جي جي شادي ڪندم. اڙي بابا ڇڏ ڇا ڪري شادي کي ڇا ڪندين اسان شادي ڪيون تون شادي ڪر. يار توهان نه ڪيو ته پوء اسان به ائين ڇڙا هجون. منشي اڳلي مهيني ۾ هن کي گهڻا ڏنو پئسو؟ گهڻا ڏنا ٿي؟ 15,000. 15,000 ها. 15,000 پورو رهيل آ. بابا 15,000 مليا آهن پوء حالي کان. اهو ته بابي ڏي موڪليم هاڻي. هاڻي ڳالهه ٻڌ 2 مهينا پئسو نه گهر خرچ وڌي ويو آ ڏسي ٿو مال مهانگو ٿي ويو آ خرچ وڌي ويا آهن ڪراچي ۾ پوري نٿو اچي پٽ مان بابا پهرين نه پوء ڏس. پئسو پئسو نه آهي علي هن کي سمجهايس يار. ڏيس مڙي ڪجهه ڏيس ڪجهه. اچا تون به چوين ٿو معنيٰ ڏيس. ڏيس ڇا ڪيانس هاڻي. يار اڳلي مهيني ۾ 15,000 ڏنا اٿس مان ته چوان ٿو اهي 15,000 پيء کان موٽائي وٺي ته ڀلو آهي. پٽ نه آهي مان توکي چيو به ته هلي نه. ڪهڙا گوالا تون باقي اهڙا گوالا مون کي جيڪو آهي نه اهڙا گوالا تون مون کي ڏي مون کي اهڙا گوالا کپن جيڪو اڙي هي ڇا ٿو ڪري. هيڏي بيهه ته بابا هيڏي بيهه ته اڙي ڦر ٿو کائي وڃي مين جا. هي ڪاڏي کايا ٿي هيڏي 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 هي ڪاڏي کايا ٿي ابا. مطلب مان پئسا نٿو ڏي منهنجا مين جا ڦر کپائيندي. کپائيندم يار شادي ڪرڻو آ هاڻي ڇا. ڪهڙو گالو رکيو ٿي منهنجي مين جا ڦر ٿو کپائي. بابا توکي ڏينداسين نه. يار ڪڏهن ڏيندين روزانه دلاسو ڏي ٿو. اڙي هڪ منهنجي شوق جا پاليا آهن مان مين جا. ادا هاڻي هيئن ڪر منشي ابا هاڻي ڳالهه ٻڌ جيڪي مان اهو 20,000 رکيا هئم نه مان پنهنجي گهر لاء بابا مان پنهنجي گهر ۾ نٿو کاوان بس هن کي ڏي هي ڦر ٻڌ بابا هي کائي ويندو ابا ڏيس توکي ڏيون ٿا 20,000 ها ها ڏيون ٿا ٻڌ منشي ٻڌ هيڏي آ بابا هيڏي آ ڪم کي به 5 منٽ به ڇڏيو ته پٽ ضرورت هجي ته ماڻهو گهري ته هاڻي اهي بس وڃي ڪري ڦر کوليا ٿي سڀاڻي به منهنجي مينهن کولندي ٻئي ڏينهن منهنجي جاء وڪڻندي بابا ڪهڙو مزور آ تون. يار ابا شادي ڪرڻو آ نه مان ڇا هاسڪاري ڪيون وڃان ٿو ڪم ۾. مان ته چوان ٿو شادي نه ڪر ته ڀلو ٿي. يار مان شادي سهڻو سيب ته لڳو پيو آ نه. مان شوق جو شادي ڪيان ٿو نه. ڪرين به شوق جو ٿو. شوق جو شادي. مان چوان ٿو قرآن جو قسم آ اڄ مڇان وٽيون ٿي سڀاڻي مڇان هيٺ هوندئي هي منهن اڇو ٿي نه منهن سڀاڻي ڪارو ٿي وڃي نه ڪر شادي ڀلو ٿي. ماري ڇڏي يار ههڙا گوالا ههڙا مزور ڏسو بابا هاڻي 2 رپيا نه ڏنا آهن ته ان کي منهنجا لکين رپين جا ڦر ٿو کائي وڃي ٻين جا هي ڏسو مزوري بس جهنڊو خان کي واڙو هتان ڪٽڻو پوندو ڪراچي ۾ به اسان کي واڙو نه لڳو.